আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। নাদিয়াতুল কোরআন ফুল কোর্সের দশম পর্বে আপনাকে স্বাগতম। ভিডিওর শুরু থেকে শেষ পর্যন্ত আপনাদের সাথে আছি আমি এমডি আল আমিন। আসুন আমরা আমাদের অধ্যয়ন শুরু করি। আজকে আমরা 22 নম্বর পৃষ্ঠা থেকে পড়া শুরু করব। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। بسم الله الرحمن الرحيم. فا زبر فا، لم ألف زبر لا، فلا. تا خا زبر تخ، فلا تخ. شين واو زبر شو، فلا تخشوا. ها ميم بش هم، فلا تخشوهم. واو خا زبر وخ، شين واو زبر شو، واخشوا. نون يا زرني، واخشوني. فلا تخشوهم واخشوني. واو زبر وا، لام زرلي، ولي. همزة পেশ উ، ولي উ. তা মিম জের তিম, মিম জবর মা, ولي উতিম্মা। নুন আইন জের নিয়া, মিম জবর মা, নিয়ামা। তা ইয়া জের তি, নিয়ামাতি। ولي উতিম্মা নিয়ামাতি। আইন জবর আ, লাম নিয়া জবর লাই, আলাই। কাপ মিম পেশকুম, আলাইকুম। ওয়াও জবর ওয়া, লাম জবর লা, ওয়ালা। আইন লাম জবর আল, ওয়ালা আল। লাম জবর লা, ওয়ালা আল্লা। কাফ মিম পেশকুম, ওয়ালা আল্লাকুম। তা হা জবর তাহ, তা জবর তা, তাহ তা। দাল ওয়াও পেশ দু, তাহ তা দু। নুন জবর না, তাহ তা দু না। عليكم ولعلكم تهتدون. ميم رازر مير، را بازبر رب، مير رب. بازر بي، مير ربي. ها ميم زرهم، مير ربهم. واو زبر وا، راح زبر راح، ورح. ميم زبر ما، ورحمة. تادي بشتن، ورحمة. من ربهم ورحمة. হালাম জবর হাল, ওয়াকফ। এখানে থামার স্থান, এখানে থামতে হবে। হালাম জবর হাল, ইয়াসিন জবর ইয়াস, হাল ইয়াস। তা জবর তা, হাল ইয়াস্তা। ওয়াও ইয়া জের উই, হাল ইয়াস্তাউই। হা পেশ হু, ওয়াও জবর ওয়া, হুয়া। হাল ইয়াস্তাউই হুয়া। ওয়াও জবর ওয়া, মিম ইয়া জবর মাই, ওয়া মাই। ইয়া হামজা জবর ইয়া, ومن من بشمو را بشرو. ومن يأمر، ومن قلنا بيد كام باقولنا. ومن يأمر، بلم زربيل. عند الزبر عاد، بالعاد. لم زلي، بالعدل. ومن يأمر بالعدل. واو زبر وا، ها بشهو، وهو. واو زبر وا، وهو. عين زبر ع، لم كلا زبر لا، على. وهو على. صد الصي، رالب زبر را، صرا. طامم دوي زرتيم، صراطم. ميم سين بشمس، تا زبر تا، مستا. قف يا زرقي، مستقي. ميم دوي زرمين، مستقيم. وهو على صراط مستقيم. واو زبر وا، يا نون زبر يا، ويا. قف زبر قا، لم زلي. با بشبو، قليبو. ويا قليبو. همزة زر إي، لم خڑا زبر لا، إلى. همزة ها زبر أه، لم زر لي، أهلي. ها خڑا زر هي، أهله. وينقلب إلى أهله. ميم سين زبر مس، راوا بشرو، مسرو. را لبدي زبران، مسرورا. وينقلب إلى أهله مسرورا. এখানে থামলে মাসরুরা। হামজা নুন জের ইন, নুন জবর না, ইন্না। রা বা জবর রাব, বা জবর বা, রব্বা। হামিম পেশ হুম, রব্বাহুম।
ইন্না রাব্বাহুম বাজার বি হামিম জরহিম বিহিম ইন্না রাব্বাহুম বিহিম ইয়াও জবর ইয়াও মিম জবর মা ইয়াউমা হামজা জর ই ইয়াউমা ই জাল লাম দুই জর জিল লাম জবর লা ইয়াউমা ইজিল্লা খা জবর খা বা ইয়া জর বি খবি রা দুই পেশরুন খবিরুন إن ربهم بهم يومئذ لخبير خايا زبر خي را ميم دوي بشرم خير ميم نون زرمين خير من همزة لام زبر ال فازر في الفي شنها زبر شه الف شه راد زرين الف شهر خير من ألف شهر واو زبر وا ها بشرو وهو واو زبر وا وهو عين زبر ع لم خڑا زبر لا على وهو على كف لم بشكل لم زلي كل وهو على كل شنيا زبر شيء همزة دوي زر شيء قف زبر قا دل يزدي قدي راضي بشن قدير وهو على كل شيء قدير همزة زبر أ فا زبر فا أفا لم ألف زبر لا أفلا يا نون زبر يا أفلا يا ظا فجزو ظا فجزو را واو فشرو زورو أفلا ينظروا نون زبرنا أفلا ينظرون همزة زرئي لم لم زبر لل إلال همزة زرئي با زربي لم زلي إبلي أفلا ينظرون إلى الإبل كف يا زبر كي فا زبر فا كيف خابش خو لم زلي خلي قفتا زبر قط خلقت أفلا ينظرون إلى الإبل كيف خلقت واو زبر وا همزة ميم زبر أم وأم ميم ألف زبر ما وأما با زربي نون عين زرنيع بنيع ميم زبر ما تازتي بنعمتي وأما بنعمتي رب زبر رب زربي كبزوك ربك وأما بنعمة ربك فا زبر فا حد الزبر حد فحد دل الديس فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث أزبر وا حبشو وهو واو زبر وا وهو واو لام زبر وال وهو غين زبر غا فاوا بشفو غفو وهو الغفور را لم بشرل وهو الغفور أو زبر وا دلوا بشدو دل بشدو ودود وهو الغفور الودود همزة زبر أ لم يا زبر لي علي سين لم زبر سال علي سال لم كرا زبر الله أليس الله حبشو أليس الله بازر بي همزة حا زبر أح بأح كاب زبر كا بأحكا ميم لم زرميل بأحكامل حا خڑا زبر حا كاف زركي حاكي ميم يا زرمي حاكمي نون زبرنا حاكمين أليس الله بأحكم الحاكمين أو زبر وا همزة خڑا زبر آ وآ تا يا زبر تاي وآتي نون ألف زبرنا وآتينا دال زبر دا دال ألف زبر دا واو التا بشفو داوو دال زبر دا داوود زا زبر زا باو بشبو زابو را ألف زبرن زبورا وآتينا داوود زبورا همزة زبر أ عين دال زبر عد أعد دال لم زبر دال
আ'আদ্দাল লাম খাড়া জবর ল হা পেশ হু আ'আদ্দাল্লাহু লাম জবর লা হা মিম পেশ হুম লাহুম মিম গাইন জবর মাগ ফা জারফি রা জবর রা মাগফিরা আ'আদ্দাল্লাহু লাহুম মাগফিরা তা ওয়াও দুই জবর তাও মাগফিরাতাহু ওয়াও জবর ওয়া হামজা জিম জবর আজ ওয়া আজ রা আলিফ জবর রান ওয়া আজরান আইন জবর আ জায়া জি আজি মিম আলিফ জবর মান আজিমান আ'আদ্দাল্লাহু লাহুম মাগফিরাতাহু ওয়া আজরান আযীমা হামজা রা জবর আর রা আ জবর রাহ আর রাহ মিম খাড়া জবর মা নুন পেশ নু আর রহমানু আইন জবর আ লাম লাম জবর লাল আলাল আইন রা জবর আর শিন সিন জের শিস আর শিস তা জবর তা আর শিস্তা ওয়াও জবর ওয়া ওয়াও খাড়া জবর ওয়া আর শিস্তাওয়া الرحمن على العرش استوى واو زبر وا ميم الف زبر ما وما تا لم تل كف زبر كا تلك وما تلك با زر بي يا زبر يا بيا ميم يا زر مي نون زرني بياميني كف زبر كا بيامينك وما تلك بيمينك يا موسى يا خڑا زبر يا ميم پشمو يا مو سين خڑا زبر سا يا موسى فا زبر فا حمزة زر اي فا اي زل الف زبر زا فاذا ها زر هي يا زبر يا هي فاذا هي باي زبر باي ضد الف ضاء حمزة بشكو بيضاء لام زلين بيضاء لم ننزلن بيضاء لن نون كذا زبنا زاززي را يزري نون زبنا ناظرين فإذا هي بيضاء للناظرين سين زبر ساتا زبتا ساتا جيم جي ساتا جي دال بجدو نون يزني ساتا جيدوني حمزة ننزر حمزة ننزر شين ألف جر شا إيشا حمزة لم زر الله مكرد والله بشؤ إن شاء الله ميم زر مي نون صد والنص مينص صد كرد والصا لم زر لي صالي حي زر حي صالحي نون زرنا صالحين ستجدني إن شاء الله من الصالحين ولم ذرول لم كرد ولا ولا هابشو والله عين زبرعة لم كرد ولا على ميم الجرما على ما ننزلنا قف وفشقو ما نقو لم بشلو ما نقول وزبر وكفية ذكي وكي لم فشل وكيل والله على ما نقول وكيل قف ألف زبر قال لم زبر لا قال لم ألف زبر لا قال لا تزبر تخاف زبر خف قال لا تخف قال لا تخف نون زبرنا جيم واو زبر جاو نا جاو تا زبر تا نا جاو تا ميم زرمي نون لم زبر نل مين قف زبر قو مين القو ميم زازر ميز زاكرز والظالم دلي ظالي ميم يدر مين زبنا ظالمين نجوت من القوم الظالمين همنا ننزر إن زبنا إن حاول تفشلو إنه كافل يزر كان زبنا كان إنه كان صد الزرسد دل يزدي سدي قف نون زبرقان صديقا نون زبنا باي يزربي نبي يا لبدجريا نبيا صديقا نبيا خالد در خالم ذلي خالد اليزدي نون زبنا خالدين فايزر فيها لذرها فيها
خالدين فيها لام ألف زلا يا با زبر يب لا يب غين بشغو لا يبغو نون زبرنا لا يبغون عين نون زبر عن حال زبر ها عنها حاضر حي واو زبر وحيوا لام ألف زلا هل لا يبغون عنها حولا واو زبر واكا فلف زبر كا واكا نون زبرنا وكانا واوين زبر وعد البجد وعد رابط والرب با يزر بربي وكان وعد ربي حقف زبر حق فليدزر كان حقا وكان وعد ربي حقا يا واو زبر يو ميم زبر ما يوم نون با زبر ناب يوم ناب طازتي شن لام بشول يوم نبطشل باطا زبر بات شن زبر شا باطشا تعلم زبطال باتو شاتال كبا بس كبرى يا كرزبر كبرى يوم نبتش البطشة الكبرى فازبر فهم زن زبر فا زلراز وزر فانذر تابشتو كبين بشكم فانذرتكم همزة ننزر إن نون ألف زنا إنا ميم نون بشمون تازبتا موتا قف زرقي ميما بشمو متقمون زبنا متقمون إنا متقمون فذرفا همزة ننزل إن فإن نون زبنا فإن ميما لبزرما فإنما ياسين زبر يسير رازو سر يسر بنغلاديش فازبر فا همزة ننزل إن فإن نون زبنا فإن ميما لبزرما فإنما ياسين زبر ياسين راز بسر يسر نون كردبناها بشهو يسرناه فإنما يسرناه بعد البلام جل بليس إن كردب بسا بلسان ننزلني كبزبر بلسانك فإنما يسرناه بلسانك لم زبر الله عين لم زبر لعل لم زبر الله من بشهم لعلهم لعلهم يتذكروا بشروا يتذكرون انزبنا يتذكرون لعلهم يتذكرون فراز برفر تازبتا فرتا قباد رقيب فرتقيب حمزة ننزل إن ننزبنا إنا حاميم زره حاميم بشهم إنهم ميمرا بش مرتازبت مرتقب زرقي باوا بش مرتقبون انزبنا مرتقبون إنهم مرتقبون واو صبر واجب الف جا وجا حمزة وبش وجاءوا حمزة صبر أبا الف با أبا حميم بشهم أباهم وجاءوا أباهم عند عيشنا لبشا عيشا حمزة يزبر أي عيشا أي حمزة يدو يزبر أي عيشا أي يا بدر يا بكاف وبشكور نمنا يا بكونا عيشا أي يبكون عيسى أن يبكون قفل الجر قال الحمد لله قال رب والرب شندر بش ربش قال رب اشرح والراح لم يدلي راح لي قال رب اشرح لي صد الدور صد رايا ذري صدري قال رب اشرح لي صدري واصبر وياسين ورياس وياسين راز السر وياسر لم يدلي ويسر لي همزة ميم زبر أمر يدري أمري ويسر لي أمري واو حاضر واحة لام بشلول وحلول عين قف بشعوق دل دودا عقدا تاميم دو تم عقدا تم ميم لم زرميل لم زلي ملي سين ألف زو سا من لسان يزني من لساني واحلل عقدة من لساني يا فاذبر يفقه بزرق يفقه قبشقو يا فاذبر يفقه قف زرق يفقه هوا بشهو يفقه قف زرق لم يدلي قولي يفقه قولي وزبر وقف ربشقر وقر رابط بالرب
বা রজবির রব্বির ওয়াকুর রব্বির হামিম পেশ হামিম জবর হাম হা পেশ হু হামহু মিম আলিফ জবর মা হামহুমা ওয়াকুর রব্বির হামহুমা কাফ জবর কা মিম আলিফ জবর মা কামা রাবা জবর রাব্বা জবর রব্বি কামা রব রাবা জবর রাব্বা জবর বা রাব্বা ইয়া খড়া জবর ইয়া রাব্বা ইয়া নুন ইয়া জান্নি রাব্বায়ানি কামা রাব্বায়ানি صد জবর সা গাইন ইয়া জার গি সাগীরা আলিফ জবর সাগীরান রব্বির হামহুমা কামা রাব্বায়ানি সাগীরা رابع زبر ربا زبر با ربا نون الف جنة ربنا تا زبر تقبل زبر قب تقبل لم زبر بل تقبل ميم نون زر مين نون الف زبرنا منا ربنا تقبل منا حمزة نون زر إن نون زبرنا كب زبر إنك حمزة نون زر أن تا سين زبر تس تس سين زبر سميم يا زر مي سمي عين لم تشعل سميع عين زبر عالم يدل عليم تشمو عليم ربنا تقبل منا إنك أنت السميع العليم واو زبر واتابا بشتوب واتوب عين زبر عالم يدل علين ألف زبرنا علينا وتوب علينا حمزة ننزر إن زبرنا إنك بزرك إنك وتب علينا إنك حمزة نزبر أنت تزبط أنت تاو زبط توا ولي بزر توا باب بارا بجبر أنت التواب الرازبر حي الرحيم بشم رحيم وتب علينا إنك أنت التواب الرحيم الحمد لله আমরা নাদিয়াতুল কোরআন ফুল কোর্সের দশম পর্ব শেষ করলাম সাথে সাথে আমাদের পুরা নাদিয়াতুল কোরআন দশম পর্ব এবং পুরা নাদিয়াতুল কোরআন বানান করে খতম হয়ে গেল সম্মানিত দর্শক আমরা সকলে ভালো করে ভিডিওগুলো দেখব এবং আমরা কি করব বেশি বেশি পড়াশোনা করব এবং আপনাদের কাছে দরখাস্ত দ্বীনের খাতিরে দ্বীনের প্রচার প্রসারের জন্য চ্যানেলটিকে শেয়ার লাইক কমেন্ট এবং সাবস্ক্রাইব করবেন ইনশাআল্লাহ দেখা হচ্ছে 11তম পর্বে এরপরের থেকে আমাদের রিডিং পড়া শুরু হবে 11 নম্বর পৃষ্ঠাতে 11তম পর্ব থেকে আমাদের রিডিং শুরু হবে ইনশাআল্লাহ আজ এ পর্যন্ত সবাই ভালো থাকেন সুস্থ থাকেন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু